جروجا دوی یا ایلونا 2011 و تا نها نویسکار و چالاکوان سیاسی حسین عیسو جالی رژیم اسد و بنچاف کریه و تونوچه درباری وی خباتکاره که هر دم ده براوانی دبوش بو مافی کردان نینن. حسین عیسو یکم کس بو لباجار حسکه که لگل هجمارک هوالین خواه تبلی شورشا سوریه بو و کاری بو به هفریزی لگلوان هوالان خو پیشاندانه که جدو 2000 کسان ریک بخه و لیکه جکولانین باجار حسکه لدیجی رژیم اسد راوستیان و داخوازا هلوشاندن رژیمه کرن و او یک بو سده مارواندن و گرتن و بنچاف کرن آوی دانها چارنوی ساوی ندیاره تفی هولین مالباتاوی که یک جمزنترین مالباتین هوزک مزنه لروج آوای کردستانی و خودان زوی و سامانن. خباتکار حسین عیسو بدریجاهی تمنی خواه تو خیزان جبو خود چی نکر و تمنی خواه یه بهتری 65 سالانه ده ناف پرتوکان ده و لپاش اکران کمپیوتر در باز کر و ده جواتین روشنبیری و سیاسی ده که هر دم جوانین کردان ین که گرنگی ددن وان مجاران لدور وی ده جویان جگوتن و شیرت و زانی ناوی سود ورده گرتن. یک جگوتن حسین عیسو که دسپیکا شورش ده گوتو بو او بو که دما کسین در دوراوی پیشبینی ده کرن که شورش سوریه ده چند حیوان ده بسر که و گوت که او یک شاشه و شورش ده بیتا کریزکا مزن و سالن دریج بمینه و پاری نان لسوریه و ببا حسرت و چیروک که پیشبینی آوی یا راست بو و پشتره دو تقین لنان خانه یان لسوریه رودان یک جوانجی لباجار حسکی بو جبلی نبو نانان و پیوستین جیانه لبهتری دورین سوریه جدما گرتنو بنچاف کرن حسین عیسو و آگاهی تکانه یا هات به دست خستن جالیه چالاکوان شبال ابراهیم و بو که دی یک گرتیگه ها رژیمه ده هفناس کربون او جی لپارزگه ها دیرا زوره لشاخ اولهی آسمانی بری که به اوتوموبیلک تایبت بین و گوهستن جبو شاما پایتخت سوریه که عیسو در باسی زندانک تاکه کسی بو شپال بخواد و زندانه دبو جبریاوی بدروجان و ولگور کو چالاکوانو گرتی سیدنایه بری شپال ابراهیم دو بیجه کو عیسو او بهیز کر و هاندا لسرگوهدان به تندرستی خو تا کار باوی قناغی در باس بکه کو 5 روزان به هفره د زندانک تنگ ده مابون. دروژا ششان ده زندان کرن آوان او دو چالاکوانین کرد هاتن و گوهستن جبو شاما پایتختا سوریه بچاوین گریدایی و دستین کلبچکری و لنگین زنجیر کری و دبن پاسداری که تون ده کوتن سریوانجی بدرجاهی یاره ده دبن کرسیان ده بون او جی دبیستونه حیوانهان جسالا 2011 و شپال اماجه کر که لسر همو ریبندن رژیمه لیدان جالیه چکدارن رژیمه لوان هات کرن و صفکاتی بوان هات کرن تا گهشتن بالافرخانه یا مزه یا لشکری که او بالافرخانه جبو گرتن و اشکنجدانا گرتین سیاسی ده هات بکار آنین و لگل دنگ اشکنجه کریان و هوارن وان حسین و شپال جهب جدا بون که حسین بری شپال هات برن جبو هولک اشکنجه دانه و نیزیکی پازده خلکان لیدان لیهاته کرن بری کوی وگرینن و لسر چوگا دینن بسری کی داخستی لیتنشتا شپال لیتوی ویلیدانه عیسو دگوه شپال دا گوت نترسه و کاری بو هیزکه جبو خوراگیری لبر لیدانه بده شپال که شپال جی پارا خواج لیدان خوارو پشتره به بهانه یا پشکنینه صفکاتی بلا شیوان جهاد کرن و او هاتن روت کرن جلو برگن خواه و پشتره جهف هاتن جدا کرن و تا روژا ایرو تنه یک نوچه اوزانیار درباری حسین عیسو نینه. چالاکوانو خباتکار حسین عیسو یه بنچافگیری خودان نخوشی اندم دریج بو او جی شکره و جی چاوین خوشی گازن دکر سرباری لوازی دلیوی که بگشتی تندرستیاوی نباش بو. حسین عیسو گلک بنازداری جیان خود در باز دکر که روشاوی آبوری پر باش بو و من دیبون آنکو کاری که پیوستی به هزالاش هیا نکر بو و ماناوی دگرتیگه رژیم دایه نافدار بنباشی خو جبوی پر زوره. او نجاره یکی بو که حسین عیسو جالیه رژیم اسد و دهات گرتن جبو مافی کردان. لیبری آویجی عیسو جالیه هزا اولکاری آسمانی یا رژیم اسد هاتبو گرتن دما کولی دیجی فروتن عزویین کردان جبو رژیم راوستیا و داخوازا دیتنا بشار اسد کربو. لی او داخوازاوی هات رد کرن و او یک بو سدما گرتناوی
لی دمک دریج د زندانê de nema. Piştre û di duê heyvanehan ji sala 2011 ve îso careke dî hat girtin. Piştî li darxistina wî û hevalên wî ji xwenîşandanekê lê kolanekî bajarê Hesekê li dijî rejima Esed. Şêrîn Kîlo